من امبر یوسف آں۔ مرچی 28 اپریل ایں۔ منی ابا جان شہید یوسف نزر 28 اپریل ءَ 2011 ءَ شہید کنگ بوتگ۔ مرچی منی ابا ءِ شہیدی ءَ 10 سال پورا ایں۔ ابا جان، بے ترا اے 10یں سال من چون گوازینتگاں، منی دل زانت۔ و اے 10یں سالانی توکا من وتی چم و دل ہر کجا تاچینتگاں۔ نہ منا تئی مہرانی وڑیں مہرے رستگ و نہ اے وڑیں رنگے کہ منا تئی ترانگا بدنت۔